او بدے دستانا۔ داران کا بیا، بیا، بیا۔ مہراج مرید ءِ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، نوکیں فلم او ویلاگانی واسطہ گھنٹی نشانہ بجنے۔ تو گم مکاں من تئیگاں، حال تئی من سئیگاں، بے تو نباں من بارگ، بیا نبی دلدارگ، دلبر منی مائے تو، جان منی سائے تو، من تئی السلام علیکم، من شمارا ایران ءِ ویلاگ ءِ دومی ایپیسوڈ تو وش اتک کناں۔ دومی ایپیسوڈ ءَ گوستگیں رندا شما دیستگ من چابہار ءَ پترگ ءَ ما آ ویلاگ ءَ بند کناں۔ آ ویلاگ ءَ بند کناں، اے چابہار ءَ ما چی کو پدا؟ اے اول ورودی چابہار ءَ ما ایشی ءَ پلکہ سئے نفری۔ پلکہ سئے نفری معنی ایشی کہ ادا چی اڈ کتا سئے دانگا نا، سئے پائے ایشی ءَ نا، پلکہ سئے نفری ورودی چابہار ءَ کلن ورود کنے۔ اے مسیر کمربندی ایں۔ روتیں دیم پہ آسر راہ در کہتے منتگیا۔ اے مسیر ہم دریا ایں، روتیں۔ انگو دریا نیمگا، دریا نیمگا روتیں راہ۔ اے دریا؟ ہاں۔ یعنی ادا اے پرچم مرچم، چوی درو ایران پرچم جتے تے، بلے چونکہ انی ماہ محرم ایں، بخاطر اشی ءَ سیاہیں پرچم جتا۔ قسمت سال نے چوی فٹبال لائے۔ دگہ چیزے من چارے کہ چابہار توکا مردم زیادہ بلوچ اَنت۔ مطلب کاروبار والا، دکان والا، مارکیٹ والا، ہر چیز بھی زیادہ بلوچ اَنت۔ پورے مطلب چابہار جند و بلوچ اَنت، بلوچ اَنت گونا۔ سگنل چالو ایں۔ نشتہ اڑے مردم نشتہ، من پجے نیاراں، بل چارانی پجے کاراں۔ برے تر نوشابی واری نا۔ نوشاب یار وارین کو اصل شو وارین۔ بس یہ تر کارنی ریسٹورنٹ رواں۔ ہاں، ریسٹورنٹ رواں، دنی نوشابی کاری۔ تو وت کاری، کاری مانی چھیں کو۔ ہاں۔ او ہمیں موبائل تو کا چھیں جنتی۔ ہاں، منا سادی کو تر انی بند رندا۔ ما ترا بنداں، اے منی ملک ایں۔ تئی ملک۔ ہاں، تو اچانک آتکے شما۔ سنگے، سنگے۔ ہاں۔ تو اے میا تو اے تو چیر کائے؟ ماڑے ایر اتکاں کم چاراں جاگہ ما گیا۔ او ما مرچی اتکیں چابہار رستگیں، بلے چابہار کم موسم آ گندے، موسم کم گرمیں۔ ادا بے ٹیل گاڑیانی مفت ایں، میں کرا زر پہ ٹیل نہیں۔ I love you Iran. اے سوب پورا ہی نہ چابہار ترتیں۔ مطلب بس گاڑی سرا زیادہ ترتیں، زیادہ جاگہ نہ اوشتاتیں، بلے چابہار چارے۔ شیمانی اتکے دا اوشتاتگیں، اے چابہار دریا ایں، اے پشت شما گندگا لانچاں، چہ دریائے کوچک چونا گوشاں۔ او پشت سائیڈا اے شما گندگا اے درو اے لانچاں اوشتاتگاں۔ زیادہ ہمے لانچانی اوشتگ جاگہے۔ اے ہاں منڈی ایں جائے۔ یہ ہمیشہ رش درکاں، چابہار درکاں، مئے علاقہ کایاں زیادہ۔ اے جاگہ پیسرا ایران وتی جنڈی جتا۔ بلے انی محرم وجہ چین گڑا سیاہیں جنڈی جتگی۔ بلے اے جاگہ چونایا بیگاہ رش بی، شمارا بیگاہ کائیں اے جاگہ پیش داریں۔ اے شما دا اتکگیں، اے چابہار دریا ایں۔ سکی شوقیں ندارگی ماشاءاللہ۔ ما رویں دریا کرا، دریا پیش داراں مارے۔ اچھی جاگہے۔ انی پتہ اے موسم دریا زیادہ مست ایں۔ من ہمشی کہیں تے آؤ۔ آپ پروانے۔ آپ ہم بلے سوریں آپ ہم۔ خاطر ایشی گوشنت کہ پلکیں مادر۔ اے ننگاشی کشتگے۔ اے کرا تو بچارے نا، اسے جنین نشتہ۔ چوکی ہم گون انت، بخاطر ایشی گوشنت کہ پلکیں مادر۔ یہ میدان نام جانشون نا۔ شی جو بھی ماہی گرگ چیزانی کلا نشانی بخاطر شی جانشون میدان۔ سامی بنزین است 60 لیتر گریتے 180,000 تو۔ کٹگ ورے تو؟ ایشی برو کپ کم ورے۔ بلائیں کٹگے، من برو چارانی۔ اور چارے۔ برو۔ اے شتا کٹگ زیرگا بلائیں کٹگے۔ شتیں سبارگے کو، کمو وپتیں آرامے کو۔ پدا ما پاد اتکیں، مئے ارادہ بی کہ ما رویں کوہ مریکی۔ کوہ مریکی نیچے۔ اے آپ ءَ گندگا ایشی ءَ گوشنت تالاب چہ صورتی۔ اے انچیں آپے ایشی رنگ سور ایں۔ بلے اے ٹیم ءَ کہ ما شتیں ایشی رنگ سور نہ ایں، پرچا کہ اور بیتگا، اور آپ ءَ ایشی رنگ برتگا۔ و چونا ایشی آپ سور ایں۔ اے دنیا ءِ توکا اے رنگیں آپ سوریں بس کم استیں۔ تقریباً ما سرچ کو منا زیادہ نہ ملے، بلے کم بہ باں، 10 ءَ چہ زیادہ نہ باں، اے وڑیں آپ اے دنیا ءِ توکا استاں کمتر بانگا۔ مطلب پدا اے آپ ءَ تو کوہ سرا ایشی انچیں شوقیں ندارگے درکے، اگاں اے آپ مطلب سور بہ بی، انی کہ اے اورا گپتگا، اور آپ وجہ چہ رنگی کم بدلتگا، بلے چونایا سور سوریں۔ اے کوہ استیں، کوہ ایشی مریکی گوشاں۔ ریس بنداں مردم چہ در ملک ءَ کاں اش چارگا اے کوہ۔ مریخ کلکشان توکا۔ ہمے ندارگ تقریباً گندگ بیتا و آتکہ ادا ہمے نام بستا کہ مریخ کوہاں گوں شبیہ ایں، یعنی یک رنگ تقریباً۔ لاتی چہ در ملک مثلاً سیر چیزی دلیں کاں نا؟ ہاں۔ سیرا ہمے علاقے توکا جنگ، باز سیر علاقے جنگ بیتا۔ نی اے ندارگ، یعنی یک خاصیں ندارگے لاتیانی واسطہ۔ پچھے ما کپے۔ جیسے آئی اچھا، اسی سورے کو ہے۔ اے بس سنبھالے ہمیشہ کن۔ منی ساہ و ارواح ہمیشہ داشتا۔ بیا دست دے منا کوپ کہیں کر۔ چطور سیٹ؟ او سیٹ کن، سیٹ کن، تر داشت کپگا نیلم۔ او بدے دستانا۔ داران کا بیا، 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 بیا۔ آ گیا۔ تقریباً 30 کلومیٹر رند، 30 و 40 درمیان ہمدا کوہ کایاں، ایشاں گوشاں کوہ مریکی۔ کوہ مریکی چی اشی نام داتگاں؟ شما اشکتا مارس۔ مارس یک پلینٹے کہ دنیا توکا استیں، یک جدائیں زمینے۔ اے زمین سرا ما نشتگیں، اشی ارتھ گوشیں ما، زمین گوشیں۔ و اے وڑیں بازیں دگہ زمین استاں کہ آ گولایاں، گولائیں زمیناں کہ آ روچ گولائی چگرگایاں۔ مارس ہما وڑیں زمینے، آئی کوہ ہمے وڑیں کوہاں۔ و انگلش ءَ اشی نام دیا بیتا مارٹین ماؤنٹین۔ بزاں کہ مارس ءَ ما بلکیں اسکول ءَ شما ونتا مریک گوشنتے، بزاں مریک ءِ کوہ۔ و ایران مردم، یعنی لوکل مردم ایشی کوہ مریکی گوشاں۔ و ایشی نام چونا ڈنی مردماں بستا۔ ڈنی مردم وہدے ادا ترگا اتکاں، اے مطلب کوہاں رنگ، ہما کوہاں رنگ بیتن، گڑا ایشاں ہمے نام بستا۔ و اے کوہانی چارگا سک باز مردم ہمدا ترگا کئیتیں۔ تو اے کوہاں گندے، وتی کہ چم سرا گندے تو الگیں ندارگے، الگیں چیزے گندے۔ یار، اے کوہ پرچا چشاں کہ تو چیزے بہ نیتا، آ چیزا مردم گندے اچانک، یار، اے پرچا اے چیز چشیں؟ وہدے کہ اسرا رند ما اتکیں دریائے بزرگا۔ دریائے بزرگ انچیں جاگے کہ تو چابہارا روئے، پدا دریائے بزرگا نہ روئے، گڑا بزاں تو چابہارا نشتے۔ مطلب کہ دریائے بزرگ انچو مشہور ایں۔ من لہتے جاگہ اتاں، اودا من ادا وہدے کہ روگا چہ پیسر نہ اشکتگ اتاں، بلے ادا چہ روگا باز مردم دریائے بزرگ نام گپت۔ دریائے و دریائے کشا جاگہ بنائینتا، مردم ننداں کایاں، چلیم کشاں و چاہ وراں، پکنک کناں ہمدا۔ ادے اے دریائے بزرگ سکیں شوکیں ندارگے آ۔ اودا من دیست کہ بلوچ ءَ علاوہ دگہ ڈنی مردم ہم اتکگا کہ تر و تابا۔ ہمے 1600 نہیں ترا گون انگو کپسول گاز برے تو تربتا روے کائے۔ شی مزی ری ترا بزگ کن۔ تو زانے چوکا نی تو بیا ہمدے ایران ابھی۔ ایران ملکی ہم ناپا کل نہیں دا۔ ناپا تے آقا کل نہیں دی، اول رندے اتکے۔ اگر چیز بری شی اول رندے، بری شی نا۔ شما پیشنا چے دیم نیات کیوں نا، یہ مسیر اشتوں شما ادا اتکے نا، ادا تو پیشنا تو ادا۔ پدا گوشی ما چابہار اتکا دے، وڑے دروگ بندے تو۔ ہاں، تو باز دروگ بندے یار۔ ننوکی اتکے کسان بیتگاں۔ ہاں، کسان بیتگے۔ پورا کسانی آ رہا ہے۔ ہاں، ٹی وی چابہار ترقی نہ۔ گوشی ننوکی وات گوشی ای جاگہ اب لوگ نہ بیتا۔ لوگ نہ بیتا، او چتو تو زانے لوگ نہ بیتا دا۔ ہاں، نہیں، گوادرا روچ پرو ترقی نہ کن۔ چی واسطہ؟ نزانا۔ چتو نزانا؟ بچا، اودا زر گڑگ باں۔ چتو گڑگ باں؟ دستگاہ اودا؟ ادا سرکار زر ہرچ کن بچارے ملک۔ چی ہرچ کن ادا؟ مانی ادا دریا سر چی ہرچ بیتے دا؟ دریا سر دریا واجہ خدایا بنائیں تو دولت نہ بنائیں۔ پارس چیزاں تر بنائیں تگاں، ادا مالو خوشکال ہیں۔ اودا برو لجر کاریں، برے دریا مائی مانے ریوگیں۔ او، ادا ماہیگ سودا نہ کاس۔ اے گونڈوانی کا کم با۔ اے بزرگ دریا، ما نیاز آورتا پنڈنگا۔ نیاز تو ادا شروع کا پنڈنگا، پنڈگا۔ ادا کجا پنڈگ دیاں؟ چیا؟ انچو۔ گجرانی کیرا برو تو لانگی بکا۔ ادا پنڈگ سسٹم درو اللہ داتگاں آباداں، ادا پنڈگ سسٹم کجیں؟ اے جاگہ ما اتکگیں، اے منتگ آزادیں، انچیں نامے، من دپا آرگا نیں، پارسی نامے، بلے ہو، سکیں شوقیں جاگہ تو شما گندگا اے۔ مال ہے، مال توکا ما اتکگیں۔ او چی کنگا ایں؟ ما تو سکیں شوقیں، ٹک ٹاک کنگا ایں۔ مرچی واجہ مہراد چکبوری وش اتکا چابہار ءَ مارتا منتگ آزاد۔ منتگ آزاد بزاں کہ برزاد چابہار نا۔ منی واہگ کہ من ہمودا بیایں، شمئے گونا کار بکنیں۔ بالکل۔ اے شما ہرچ ندارگی دیست، اے چابہار ءِ مئے اولی روچیگا۔ سہب ءَ بگر داکہ شپا۔ بلے من دومی روچ ءَ چی کو، پدا من چی کو، آیاں من لوٹاں کہ دگہ جدائیں ایپیسوڈے، دگہ جدائیں ویلاگ بکناں۔ و اے ویلاگ کم مزن بیت۔ منا امید انت کہ اے ویلاگ شمارا دوست بیتا و دیمیگے انتظار ہم کنے۔ و اے ویلاگ چدا چی ہم من ختم کناں۔ و اگاں شما منا دگہ سوشل میڈیا پلیٹ فارم فالو نہ کتا، فیس بک، انسٹاگرام، ٹک ٹاک، و منا فالو بکنے۔ و اگاں شمارا اے ویلاگ کم باز دوست بیتا، چینل سبسکرائب بکنے، ویڈیو لنک دگہ جاگہ شنگ بکنے۔ ہر کجائے سلامت باتے، بلوچ باتے۔